اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں ساجد نعیم۔ آج میں دیپال پور کے ایریا میں پھر رہا ہوں، ضلع اوکاڑہ ہی ہے، اور میرے ساتھ یہ میرے بھتیجے ہیں ساجد، اور یہ ہیں علی رضا بھائی، اور یہ میری دائیں جانب ہیں زین العابدین، حافظ زین العابدین۔ ماشاءاللہ یہ حفظ کر رہے ہیں اور دو تین سپارے ان کے رہ گئے ہیں۔ اور یہ آصف چشتی صاحب ہیں، مشہور و معروف ہستی ہیں، ان کو تو آپ ٹک ٹاک پہ دیکھتے ہیں۔ ماشاءاللہ بڑے یہ جوش اور جذبے کے ساتھ خطاب بھی کرتے ہیں۔ تو میرے بیک سائیڈ پہ یہ دیکھیں، ماشاءاللہ سورج مکھی ہے اور بہت ہی زبردست ماحول ہے، اور آج موسم بھی بہت پیارا ہے۔ تو میں دو اشعار سناؤں گا ان کو، آپ بھی سنیے گا۔ کونین دیوالی دا گھر بار بڑا سوہݨا، کونین دیوالی دا گھر بار بڑا سوہݨا، کونین دیوالی دا گھر بار بڑا سوہݨا۔ سونہہ رب دی مدینے دا دربار بڑا سوہݨا، سونہہ رب دی مدینے دا دربار بڑا سوہݨا۔ اونج مسجد نبوی دی ہر چیز نرالی اے، پر جیڑھا روضے دے نال جڑیا مینار بڑا سوہݨا، جیڑھا روضے دے نال جڑیا مینار بڑا سوہݨا۔ سب رستے مدینے دے سانوں جان توں ودھ پیارے، پر جیڑھا روضے نوں جاندا اے بازار بڑا سوہݨا، جیڑھا روضے نوں جاندا اے بازار بڑا سوہݨا۔ دنیا دیاں سفراں توں بندہ اک تے وی جاندا اے، پر سفر مدینے دا ہر وار بڑا سوہݨا، پر سفر مدینے دا ہر وار بڑا سوہݨا۔ سونہہ رب دی مدینے دا دربار بڑا سوہݨا، کونین دیوالی دا گھر بار بڑا سوہݨا۔ جزاک اللہ جی، سلامت رہیں۔ اکاؤنٹ کو فالو کریں اور ری پوسٹ بھی کریں ویڈیو کو، اور کمنٹس بھی لکھیں۔ بہت شکریہ، سلامت رہیں۔ اجازت چاہتا ہوں جی، اللہ حافظ۔ ماشاءاللہ۔